سلام كبراتن كبرانن امبار حجر ما ابتا مدبي جينا اختبسل على الواصل زبول كواب مخنياتو ابتي فنوي ابناي تدي برسناي ويزرو يوديتن زم حلالفو اتسناي نا بزح حساي زخونه نتي دحرات حساسبانا مزمازي ناي بلابلو قالات ናይ ወሬት ህዝቢ ዝዝርጋሕ ተጠቂሙ ዝበሎ ብሓቂ ኣተሓሳሲብኒ ዘሎ እንድሕር ደኣ መመሊስካ ሰሚዕካያ እውን ካልእ እውን ክርከባ ዝኽእል ስለ ዝኾነ ብመሰረቱ ነቲ ኩሉ ጌጋታት እኳ ክእረም እንተለዎ ብፍላይ ብዝጻዕጽዐ ነቶም ተጋሩ ኣብ ክልቲኡ ወገናት ዘለዉ ዝገበሮ ግን ሲግንጢር ድበሎ ዋላ እንታይ እዩ ስምዑ እንዳበለ ኣዕናዊ ግደ ዝተጻወትዎ ኣብ ኤርትራ እንዳበለ ዘቕረቦ ኣዝዩ ክእረም ክበስል ዘለዎ ሕጂ እምበኣር ኣብታ ሕጂ ኣርእስቲ ከም መደብ ሓሳቢልያ ዘለኹ እንታይ ኢሉ ነይሩ ኣቶ ሰናይ ምክንያቱ ዝኣክል ኣይመከትዎን እምበኣር ኣቶ ቴድሮስ እንታይ ኢልዎ ነይሩ ነቲ ናይተን ኣውራጃታት ምፍልላይ ኣመስለኒ ወኣብ ቁሩብ ምፍልላይ ኣሎ ክሳብ ክንዲዚ ግን ኣበእኻ ረኺብካዮ ትብል እታ ወይዘሮ ዮዲት ከዓ እንታይ ኢላቶ ነይራ ነዚ ነቶም መስላም ስኸተምፅዎም ኣለኩም ገለ ንዝብል ሓሳባት ዘቕረቦ እንታይ ኢላቶ ነይራ እዚስ እኳ ኣይኣምነሉን እንዴ ግን ከመይ ጌርካ እዚአን ዝኣመሰላ ኣለን ነተዋሂበን ናይቲ ዘቕርቦ ዝነበረ ኣጣራጣሪ ወይ እኳ ዘየተኣማምን ምዃኑ ከምቲ ዮዲት ከዓ ዝበለቶ እምበር ነቲ ዝግብኦ ወይ ከዓ ክገልጾ ዘሎ ገላጺ ቃቃሒ ነቲ ዘይክውን ዝብሎ ዘሎ ኣበቶም ሰብ ሜድያ ኣይተመከቶን ፍጹም ወረጊለ እየ ዝኣምን ኣነ ስለዚ በዚ ምክንያት ከዓ እዚ ጠንቃም ዝኾነ ዝተመሓላለፈ ትምህርቲ ወይ ከዓ መጽናዕቲ ብፍላይ ከዓ በቲ ዝወሃቦ ዘሎ ተመራማሪ ናይ ፖለቲካ ዝብል ሓቅነቱ ኣዝዩ ውሕድ ወይ ከዓ ሓቅነት ዘይብሉ ምዃኑ እዚ ክበርህ ኣለዎ ብዝብል ኣነ ያ ዘቕርቦ ዘለኹ ስለዚ እምበኣር እንታይ እያ ትብል ኣብዛ ናይ ሕጂ ብላ ኤርትራውያን ኣስላም ድኽመትን እቶም ኤርትራውያን እቶም እስላም ኣብ ኤርትራ ዝርከቡ ማለት እየ ቅሬታ ኤርትራውያን ኣስላም ክደኽሙን ቦታ ክስእኑን እቶም ናይ ኤርትራውያን ኣብ ኤርትራ ዝነብሩ ኣስላም ዓብ ግደ ዝተጻወቱ መን እዮም ተጋሩ ኢትዮጵያውያን እዮም ኢሉ እዚ ከም ዘይኮነ ድማ ከቕርቦ ክፍትን እየ እዚ ኣባህላ ዝውንታ ኣይተገድሰን ዘሎ ግና ዘገርምን ዘሎ ብሓቂ ብፍላይ ነቶም ተጋሩ ዝያዳ ስሞም ንምጽላም ዝተባህለ እዩ ንዓይ ከመያ ምክንያቱ ብጭብጢ ከምፅየ ብጭብጢ ድማ እንድሕር ዳር ብፍላይ ስእኑ ነቲ ዘረባ ሲ ብፍላይ ነቲ ዓብ ግደ ዝተጻወቱ ዓብ ግደ ዝብል ቃል ድማ ሚዛን ኣለዎ እቲ ቃል ዓበይ ግደ ዝተጻወቱ ተጋሩ እቶም ተጋሩ ኢትዮጵያውያን እዮም ክብል ከሎ ሓቅነት የብሉን እቲ እዚ ዘንባዕ ዘይተጸንዐ ብሓቂ ብግቡእ ዘይጸፈፈ ኣባህላ እቶም ንኣብነት ብዙሕ ህዝቢ ኤርትራ ከም ኣሓስብ ብፍላይ እቶም ተጋደልቲ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበሩ ኣብኡ እውን እቶም ተጋሩ ውግእ ስለ ዝተሳተፉ ነቲ ብድሕሪ መጋረጃ ዘሎ ስለ ዘይፈልጡ ከምኡ ክመስሎም ይኽእል እዩ ስለዚ እቲ ሓቂ እንድሕር ዳ ኮይኑ እቲ ኣብ ውድቀት ናይቲ ዓርሞሽሽ ዝነበረ ተጋድሎ ሓርነት ኤርትራ ህዝባዊ ግንባር ምስ ወያነ እውን ተሓዊሱ ክደፍኦ ዘይክእል ዝነበረ ዓርሞሽሽ ተጋዳላይ ሓርነት ኤርትራ
إتي عبيجي نودقوتو زتتصاوته إتي كند كلاسي ناي تقارب الحرنة إرتراز نبرا عبد الله إدريس بالشرحي امبر شعبيان ويانن فسيمن كاميرا أي موصان نزدما بجبت نتي سراويت نتي الصورة زفلت زتصحفه بحاو الأمين محمد علي إبراهيم محمد علي قريتا إبراهيم محمد علي كقربه خفتني معناته إزي سبب زخونه تمهرت حاليفو زلو كبسلي زلو نبار صلئي نتوم تقررو مستو مسلام زمسلمو زتكل زلو تخل خوينو سلستسمعني مبقر عبد الله إدريس يدعى بالشرحي مساع مبر شعبيان ويانن نتعرمشش وين نتعرمشش سخونه نايت سراوي تقال حرنت او كا تقال لايس تقال حرنت إردرا بفصم تسعيرا كتوص كاميرا اي مغبرعن تحرنسو ممليسو تقارو كابخال ندام سلين توم تقارو بإرترا زلو ون إساياس ندا قبري حايل زخول اوم نتوم اسلام ندا بلي كقربو زفتن بمسرتو بهل حبشة نبهل عرب كود إلو زتبقس الأوان عين برن كوم عين برن بحلاي لك عبتم جمار صورانا يتقارلو حارنت إرترا عب أوان هايل سلاسي عبتم جمرتو نايت صورا مبقاسو عب اسلام بفلا بعل ساهو دهاد حير صنيحر ما بعل متحت بزح حاسيا وريديو تخلابيتو توصيعو ايوتي حزب ساهون حزب متحت دمان ازي دمجن صنيحو خاات حزبي كبسا بسرعات إثيوبيا كابو بزي حيش تقودي مكرا وريدو سلازي توم عبتيام توم باب عالساهو بعل متحز جمرة مكرا عبتم كبساو المسيح إزيجن هايمانوتاوي تحستو زلو زي كونه بوليتيكاوي تحستو زلو لك حزبي بحزب كبسا عبتناي مجمريا بتي بحري أتصاو عناي تقارلو حرنت إرترا نسا قدم مسارح كم مسارح عرب تقلق سلازنبرت كوماند سنجلن زتعاتقو نيروميم مسيلو كمتي زبالكو يردعني عبد الله عرباوي انتاي شمو بعد عبد الله كم جرم تمسو إساياس دما تقال لحرنة إرترع عرب تخوينا انت بلاسكو تمالي لينيري كم انت قبر كترد تخيل تحستو علو دهاركا تقال لحرنة إرترع عمجم مرتأ نكم زمسل بحري نيرواي نابنتنا يبي ولد ابن دحر دارينا توم مقادل توم زنبر مسؤم زتسردو بعل إبراهيم محمد آدم دي ولا محمد آدم بعل محمد آدم بعل سابي كريستيان بمخاني وقليل كومنين توم كريستيان تقلوا لنا علىهم اي تبهلون دي تبهلون مصحف زرعنا يي كم اون إبراهيم محمد علي نتاقار لحرنة إرترا كابت مسرت حيزو زفلت أخابون لعلون زفلت عزيب الله تا مصحف هابز الله تمهارو طرح زتبهل الناس يكونوا مهرات ديهم قلز بلونا عفا تاريخ حوند حواسو زمسؤولنا ببادو سلستن قلملن زت صحفة أنببو ناي بحق أورارق أنا يتقار لحرنة إرترا زا مصحف زي أنببو نبابو وازا مصحف زي أورارق أنا يتقار لحرنة إرترا اتتنقى اتزواري كند وساني ناي عد لازم نبري عبد الله إدريس بشرح مخان
دحار حجنا بأبا خبل دليو زلخو اتي عرب كتصوع زخئل بحري عين بران تقال الحرنة إرترا نعرباو بحلي نعرباو قانقوا زتصوع عين بران ديو حادة بتناي أبونا ولد أبرئنا لنا بتخالق دما أبقص سمانيان شمونتن اتين تقال الحرنة إرترا قبل سنة جميرو كساب توصئ از كتسرت جميرا مسعاز نبرو كل ما تنتاتا على علواي صفحز نبرو إبراهيم محمد علي ذا مصحف زر أخوم زيا انتهي بلا بقص سمانيان شمونتن اتي سم ازو تي زي مقراو نايتون كلت هايمانوتات وساني ازو حانتي تقصي اختقس مرتمد نعوز ملكت بزح تحسطو اللو كبرها اللوز نزدل سب نزا مصحف زي اين ببا شعو تقاريخون تقار لها هزباو جنباريخون تقار لحرنة إرترا كوتقا آخم زيك إلا دما كردوي وكا أبزون بعلي جزيه هيبون كقول صخف التنية انتهي بالمبقار كتا عرباوت كصو عزخئل وكا عرباوت كوينا كرئي آخم زخئل أبز سفير وزولو انتقار لحرنة إرترا إبراهيم محمد علي انتهي بال بفلاي عثمان سابه حلافي وصعي قداي بيت صحفت ناي تقال الحرنة إرترا زنبرو الجزية ني إرتراوي بزحنتنا أبنت أسلام كريستيان تهواسي تنكافي كوننت أب قمت زي توي أب قداي إرتراو عربنت زملكت لزنباليو يتقاملو نبره ስለዚህ ተጋሉ ለሐርነት ኤርትራ ዓረባዊት ከም ዝኾነት ኤርትራ ዓረባዊት ከም ዝኾነት ገይሩ ዝገልጻ ነይሩ ሳቤ ንኤርትራ ስለዚህ ናይ ዘመን ጽብርቕታ ምዃኑ ምስቲ ስነ ልቡና ናይቲ ሕብረተሰብ ርኢና ነቲ ሕብረተሰብ ርኢናወ ኮማንድስ እንተተፈጥሩ نجلباش انت تفطرو كم خنريو مالنا كمتا عبد الله عرباوي ملكت حمارات انت قبره إساياس دما بهال عرب تفرهو حق النت بناتي بيت زلنا ناي حج حبريتا حق النت كقبلو يخيليا حق النت اللهم ديكون حق النت يبلو من جن كقبلو يخيليا بتاعو من بر حق النت يبلو من بمقصال انتاي بال حاو إبراهيم علي قباطي سراعات نتقالو حارنت إرترا مننت إرترا نمقيارن نهاجرات عربنا سلام نمشاتن زقومتيا زبل نايس ألم وفرا سلازي بروباغندا بإثيوبيا ما هم نيري سلازي إزينو تم كوماند سنابو زمصوم بإثيوبياوي بحبشاوي سنالبونا مبر بإرتراوي كونو سلازي إزيد ما كوم خحضرو لومسي ناي قدني نفلت كوينا أبا من كعيمين تحاد وراجع قتالي تحاد تقتال ندبلك حق زي بلو كم قبل كوينو نوح عمتات خيط كم زنبره سلازي انتهيز بال نهاجرات عرب أسلامن نمشات زقومتيا زبل نايس ألم وفرانا يتقال الحرنة إرترا بإثيوبيان بلو توساخي مخسبن حبو حقازي بايتان رخب عبد محمد سابه عثمان سابه بنتن هاجرات كلاليون كله إرترا عربيا عرب حواتكم سلزخون ناس حقزوناتهم حبشاتهم كريستيان ني إرترا سلام سلاميت هاجر سلزخونت كم يقبروا والو عرباويتون اسلام دحركم كون يلكا عرب نختكون بزح تي عقبتو وكاتي مسجر غاغوس نوي حيكونن وكا كبيد أيكونن مالته حجي سابخهم قبل كلوني إثيوبيا ما زحوب أيكونن نوعو تتقيمان تسابز بلون بعلاون تقاممو غيركا نكوماندس زامسلو انت فتره ازي كم تزبلو زلخو ناي بعل إساس ناي بعل عبد الله نتي سنه لبونا كتردو اخت كلالك حق زلو قبل مالتكوا انت زي كونه
ስለዚ እንታይ ዝብል ተጋድሎ ሓርነት ኤርትራ መንነት ኤርትራ ንምቕያር ንሃገራት ዕራባና ሰላምን ንምሻጥ ዝቆመት እያ ዝብል ናይ ጸለመ ወፍራን እንዲሉ ኣንተ ኢትዮጵያ ተካይዶ ዝነበረት ተወሳኺ መኽሰብን ብዙሕ ሓጋዝ ባይታን ረኸበ ነቲ ናይ ሳቤ እዚ ዘግበሮ ናይ በወልዲ አቡን ንዘክሮ እዚ ዘግበሮ ምኽንያት ከዓ ነቲ ሸነኽ ኤርትራዊ ክርስቲያን በቲ ናይ ሃይማኖት ናይ መንነት ገለጻ ክሻቀል ስለ ዝደለዮ እዩ ስለዚ ተተሻቀለ ሓቅሎ በታለ ዓቕሙ በዚ ኩነታት እዚ ከዓ እቲ ክርስቲያናዊ ክፋል ኤርትራ ተጋድሎ ሓርነት ኤርትራ ብርግጽ ንባህላዊ መንነቶምን ሃይማኖቶምን ሃገራዊ መስመሮምን ዕላማ ዝገበረት እስላማዊት ምንቅስቃስያ ክብል ጀመር በዚ ስነ ልቦና እዚ ሓደ ኮማንዶስ እንተኾነ እሞ እቲ ስነ ልቦንኡ ኣረዳዳድኡ ዳ ክትቅይሮ ኣለካ እምበር ከምዚ እንድሕር ዳ ኮይኑ እሞ ታዳ ስነ ልቦናና ክንነብር ስለ ዘይንኽእል ኣብ ሃገርና ኮይና ተሰዲድና ንነብር ዘለና ስለዚ እዚዩ ከምኡ ዘብል ድማ በዓል ሳቤ ይወስኽሉ ኣለዉ በዓል ኣቦይ ወልደ ኣብ ድማ ክርስቲያን ስለ ዝኾንና የጓንዩና ኣለዉ ይብሉ ኣለዉ እዚ ክብል ከለኹ ሕጂ ብዙሕ ስኢለ ኣንቱ ጓቢለ ይዛረቦ ስለ ዘለኹ ብዙሕ ቀጨውጨው ዝብል ክርከብ ይኽእል እዩ ሓንቲ ትዝ ኢላ ሕጂ ትዝከረንሲ ኣብዚ ዓዲ ሓደ ካብቶም ቀዳሞት ቅድሚኡ ዝፍለጥ ዘየለ ካንስለር ናይ ጀርመን ዝነበረ ሄልሙት ሽሚት ዝበሃልሲ ቃላቱ በሊሕ ወይ ከዓ ድማ ዘይንሕፍ እንዳበልካ እዩ ዝግለጸሉ ሕጂ ሓደ እዋን እንታይ ክብል ሰሚዐየሲ ኤውሮጳውያን ህዝብታት ኤውሮጳውያን ኣብዚ ሕጂ ሓንቲ እንዳኾናሉ ዝኸዳ ዘለዋ ጀርመና ሃገር ጀርመን ወይ ከዓ ጀርመናውያን መራሕቲ ወሰንቲ ናይ ኤውሮጳ ከይኮኑ ዝቃወም ኣብ ውሽጦም ድጉል ጽልኢ ኣለዎም ወይ ከዓ ድጉል ዘይምትእምማን ይበላ ዘይምትእምማን ኣብ ህዝቢ ጀርመን ኣለዎም ምኽንያቱ ይብል ንሱ ኣብቲ ውግዕ ናይ ዓለም ፈጢሮም ዝገበርዎ ገበን ኣብቲ ብማሽነሪ ወይ ከዓ ማሽን ሲ ንመጽነቲ ህዝቢ ይሁድ ኢሎም 6 ሚልዮን ብማሽነሪ ሰሪሖም ዘጽነትዎ ህዝቢ እዚ ኩሉ ግዜ ኣብ ውሽጢ ድጉል እዩ ዘሎ ስለዚ እንታይ ኣባታ ክብላ ዝደለኹ ሳይኮነት እንታይ መግለጽ እኳ ሰት እንታይ ተጠቐማ እንታይ ዝበለባ ንሱ ኣዞ ደስ ኢልዎ ዝሰምዕ ክመሃር ዝደሊ ይስማዕ ደስ ዘይበሎ ድማ ደስ ከይብሎ መታን ይለስቕ ኣይብልን እየ እቲ ሓቂ በሊሕ ዝብልዎ ድማ ንሱ ሳያ ክብላ ኣባ ሓሲበ ዝነበርኩ ቀንዲ ሓሳበይ ዋላ ደስ ዘይብሎም ክመሃሩ ዝደልዩ መርሓባ ምህሮም ኣለኹ ምኽንያቱ ህዝቢ ኤውሮጳ ንጀርመናውያን መራሕቲ ወሰንቲ ቀንዲ ናይ ኤውሮጳ ክኾኑ ዘየድሊ ዘየተኣማምን ኣብ ውሽጦም ድጉል ኣለዎም እንዲሉ ስለዚ ነዚ ክሰምዕ ዝደለየ ጽቡቕ ይመሃር ከይሰምዕ ዘይደለየ ድማ ከይሰምዕ ይለስቕ ኣይብልን በዚ ሕልና እዚአ ኸዓ ኣነ ዝብሎ ዘለኹ ሕጂ ሓቂ ጭብጢ እየ ኸዓ ዘምጽእ ዘለኹ ካልኦት ጭብጥታት እውን ከምጽእ ክፍትን እየ ክንመሃር እንድሕር ዳ ኮይንና ስለዚ ብኡ መሰረት እምበኣር እንታይ ዝብል ሓቂ እዩ እቲ ክርስቲያናዊ ሸነኽ ኤርትራዊ በቲ ናይ ሃይማኖትን ናይ መንነትን ገለጻ ክሻቀል ገይርዎ ወይ ከዓ ኸኣሎ በዚ ኩነታት እዚ እቲ ክርስቲያናዊ ክፋል ባህላውን መንነቶምን ሃይማኖቶምን ሃገራዊ መስመሮምን ዕላማ ዝገበረ እስላማዊ ምንቅስቃስያ ክብል ጀመረ ኢሳያስ ድማ ምናልባሽ ብኸምዚ እዩ ተላኢኹ ዝኸውን በቲ ፕሮፓጋንዳ በዓል ኮማንድስ እንዳበሩ የፍርሱዋ ብውሽጢ ድማ በዓል ኢሳያስ ገይሮም መፍርሱዋ በዓል ዓብደላ ድማ ዓረባዊ ነቲ ኤርትራዊ መንነት ዝብል ኣብቲ ካልኣይ ሳልሳይ ሃገራዊ ጉባኤ ብፍላይ ምስ ተቀራረበ እሞቲ ዴሞክራሲያዊት ንኽትከውን ኤርትራ እዛ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዓብ ዕድል ዝነበራ ስለ ዝፈርሀ ብውሽጢ ሕጂ ነቲ ዴሞክራሲያዊ ባህሪ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበረ ሲ ብውሽጢ ብደገ ብኢትዮጵያ ብህዝባዊ ግንባር ብዓብደላ
بخمو إتي تعنقفا نزخ سمع زدلي كسمع خلالو وكا يمامي مالتها سلازي إتي بقلي مراحة تقالوا لحارنة إرترا بفلات يكون حجب زي المانستو انتايز بلزلو سلازي إتي بقلي مراحة تقالوا لحارنة إرترا بفلات يكون بزي فلات أبوشتنا أبدا جنز تفسم أحزان جيجاتات نسورا كابتي زبزح كريستيان زقمطلو أوراجاتات كبسان مفلاين أبتي زبزح أسلام زنبرو أوراجاتات متحت نمحصارن أسلامن كريستيان أبن حرحرم كم زي سامامعو أب منقوم ناي مترطار سقاتات فلسي بمزرع نستراتيجي قبات سرعات زربحائيو نيرو يبل بزخايو هاقراو حدنت ابتي وان نايتي ورحي كاتي تخيرس عن شمعت زخونو خينو السيتي اتي تحستو مبار يا سلازي اتي النبلو فتينا اي فتينا ازي بعلو تقال لحرنتي ارتراسي بتمجمرت اب فلايسي باسلاماويت ببعل عثمان صالح حساب بيخون ببعل بي ولد عبد مسكرو يخون بناي اثيوبيا يخون بيت معم بحال محمد ديناي انتم مجاهدين زلوم نتم تقادلت زبحال يخون اذا كله ناي اسلاماوي سئلي كم تمثل غير وايو لازم نزي سنة لبنا زي ابت مجمريا بعل ادريس بعل إساياس بعل مع عبد الله ادريس كم انت قبرو منم اي كونن لعي اتي زي قبلوغن بزيك العالم اتي حجي بهايمانوتاون بأوراجاون متخخاب كن عبز زبن الزي نمردو عزيز خبدني مهنياتهم تزبل كوي عبد الله هايمانوتاو عرباو بهالعلامة بمقبار انت كجبر انت دليم اتي زعبيو خبابس اب كمي عبيو اب السودان كساب كورنيل دي ولا زودن بزي قد شمت زلو ناي وتحضر زنبره كل التحساسبو بإسلاماون عرباون تخسكسو زعبه سلازي أسلام اب إرترا يوصعلو زبل دما اندحر دا اتحاوشو مس جوجلتاتو مس حيال خوينو خا اندحر دا امصيو كم انت تسمعو بتز نايت وانت زنبره نقحت كتردو تخيلها إساياس ون لك إن حبشاو بهالعلامة بمقبار انت تقاسقسه زغل نطبطات الله زخون خوينو جن ازيهم كلتيهم جن نربحة إرترا تحادي نربحة بهال حبشان مكلخال تحادي مان بهال عرب نمكلخال تقالي سوميم زرد أننا حيمبر نربحة حزبي إرترا حزبي إرترا حزب زلو إذا تي نساتهم كم كند قلست خوينهم لو زنوبرو مكلاس نساتهم بوش تحلنا نربحة حزبي إرترا إلهم تقالي سومي بفلسم امنتي بالله ابت زحلفه فنويون إلى نرى حجم بقر نإساياسي كم تناي عبد الله عرباو زغده هل حبشاوي نتعرباو بهلي كفره ومندحر كوين اللون كودقو كدلي كخئل زخئل سنلبونا حادير دخون كوني خئل نزبل دما مرتعتات نمس نابنتو بزا مصحف ناي نهاجر حبشا بمرار محاز اتبل إذا مصحف زيا ببلا بيلاو دما ابتي حزبنا دما بزح بزي كون يو زغلص غنا بز بيچبطي اب اوزوا على مسؤوز نبر وانا صحفي نايتي كونتا زغاطم زنبره ناي محمد غراني زصحفو يو حجي
تنبيهيا ونير بزحالفت وان إساياسي أب كمي زما عمسول سدرا بيتي عبيو توم أبوي سولومون أب حاوبو ديوم غلانيروم قندي شمونياتات ناي إثيوبيا كم زنبرو ناي ولو ديوم ناي قلم محادار خم زنبرو إزنقر زخونو خوينو جن ناي إثيوبيا اندحر سدرا بيت كا يا ناي إثيوبيا ناي عندنت سمعت كم زنبرو ميوم زقلتو مين ما يكوننني أنا نعو لك خمتم إرتراوان زبلو كبرتي لك خمي نعاتهم نتسنى لبونهم نابسنى لبونو أمي سلام تايمكم أحاسبهم عبد الله سلام تاي عرب وكا ديناي محمد ديناي بفلاي نتهم دك خبسا حارستو الدين ده يتحرد زنبري نتهم كناما زبنا عن تعدخل تعدق ساب دس أنتو دقبرهم دبحال انتم مجاهدين زبل زنبرس سلامنتاي نهبت سنة لبونا يا سخي حجر ما كمو لك اي ستاي سبزح ستاي كنا عيون ستاي قبلن نتسنة لبونا خم زبلن زلنا عيون كمزي تخيل كام الزراب تدي تزاراري بنالو بمنم عينت زي الرخم زي اللو سلاز فلت كمتي مها شميت زبالو كسمع زدلي يسمع كاو ترفقن كوي كرو ويكا دساي بلوني لنتحقي بليح قالاتون ديوم زبلو نتحقي اي عبطوني سلازي جرمناويت وانا قلاسيتنا اوروبا كيتخون اب حلنا اوروباويان دغول زي مئمان ويكا انا يصل على زبلو نيزو دغول زي كنو بلولن حجي إساياس منتايو زبلنا أبنوتو حجي حسب كله انتاي لنير بتحالف وان وناتن بيهيا نيري أبزا مصحف أبزيا تصحفت وانا صحفنا يقرانز نبرت صحفة بعلو قال إدما يكونتن محمد قران نأخصم كبقسالو نيلو مسحاسب نأخصم نتا بزعب أخصم تايلو زب صحفة له نسا أزيات انتاويت كتمايا يزبحال يلو نعا زهانس أمنخانو فلوط آيكونن قلي عابي ألكساندريو هانيس وايبلو قلي نعون حجي توم أخصم كمزي خمزي أن نبلون مينيو هانيس وا بالزبل نايمن معباليتاتي حاقفا زلا تبيت بقدس ناي سولومون كوا تنبا ليبانو قبل ليبانو المصديوم سميوم ندي قمو بمسرة تاريخ معناته توم إبراويان شعوقاسات كنركو زخلو ناي طبب زنبروم عينو برون زي سلطان يزيد ماغنا بيت مقدس جن مصوعناي توم يهوداويان امبرنا الى بابلوناويان ايكونن نحنا دماتي سلطان ينسو ناي بزح معباليتات زحازه كخون كم زخئل ايو ناي بعل ادوليسو نحنا ايو ندابل كاز قبرالو اب اندحر اغن بتلوم لوس كالا ايدي جلز بلتم ناي جبسي ام حضرتي زنبرو با الكسندر ياب شمي اتصوي حجي سلازي الكسندر ناي بعل غريخ تحوسو نايتم جبساوያን تحوسو معباليا نزي كم قبل كن وصل لنا بتحدو كن كنقفحتي انت عايش مالتي اتحساسبانا اب كال خيلاغس كن زيا ازيات انتاوت كتما يزبالو زهانصا من مخانو فلط ايكونن قال عابي ألكسندر يوهانيس وايبلو جن نزيز فلت عملاق ترايو ويلو حجي أبتوانتي نابخصم كخيد مس وسنة إمام أبي عريدو نيرو تي إمام عرادا سفور سرح عرادا بحال قدوي عرادا بحال قليل زياس أبتخبابي هلو خون أبكم وانتهم يسوعني رخون أب أسفر حيزو أب أكلو جلنا برتنايت بوتا كاب نجد بلو ناب مسو إزي أب تجري زنبرو أسلام يوم نيرم نساتهم دما نإمام يتم تجرو مس أنستمن دقمن حبتمن أب حدا أب تأخذ زلو بوتا تأكيب مالو إتحنت من قدنا بآتم كتبس حلا التغيل دما بمثلال وكاب بمثلاليا بلو وكاب قحيا بلو
ሕጂ መን እዮም ዝመርሕዎ ዘለዉ እቶም ኣስላም እቶም ዝመስሎሙ ተጋሩ ንመን ከጉድኡ ነቶም ዘይመስሎሙ ተጋሩ ሕጂ እዚ ስነ ልቦና እዚ እንድሕር ዳ እንዳሰምዐ ኣብዩ ኣበይ ድማ ይባ دحن كقصلا أب وردا مبوقل ناي إساياس أب أتزاي تجاجي قريتان دحر تجاجي كم أزبل حبرتها سلزلنيو أب وردا تنبين أب تقوانة بتين الصوم أتم أسلام نجراني أب تتحبي أمل زلو سلز مرحوم من بقر انتهي تبل اتهز بتجراي تخاحده إلو أرستهيب وات صحفاي تخاحيدو بمن بتوم أسلام توم أسلام مريحهم كحيدهم نجران حابيرهم من قدي نابتال اللو وابو تخمد مس جرمو بعلو صحفوتي صحفايو انتهي بالمبقر عسرت الشحن حمشت مئتن حامسان دما تحردو يلو هجي أبت أوان تحسبو نحسبو بشحن كندين يخد نبرة شحن حمشت مئتن عسرانا قلبلي إزجمري علوبتي انتاش محجرة سعيال لهم أبت أوان تتهزبي عزيو حدينيرو أبت أوان تعسرت شحن حمشت مئتن حامسان كاب حدا كباب تفق كله درجة تسوني تخطب له تغيلها سلزي كم زندا سمع عند هردا عبيو إساياس نقوله كم زا شميت بلان حزب جيرمان زم محلال فامل اختصي كم سنة لبونا ايتحادرون دو زبل نفس وقفنا حق انياز خونه نحسب انتهي زبل شعوه እቲ ኢማም አቦቱ ሓዲሩ ደሓን ከም ብባይ ምክንያቱ ሲ ክትሰፍሕ ኣለዎ ነቲ ስነ ልቦና ናይ ኢሳይያስ እንታይ ቀሪፅዎ ክኸውን ይኽእል ንምፍላጥ ስለ ዝደሊ እዚ ቅርፂ እዚ ኸ ኣብ ነፍሲ ወከፍ ኤርትራውያን ከይተፈለጠና እቶም ዘይመስለምና ከይተፈለጠና ኣባና ተደጒሉ ደኾን ይህሉ ዝብል ድማ ነፍስና ንፈትሽ انتهي زبل اتي امام ابوتو حاضرو كساب صحاي تبرق صنحيلو مستحبرو تو مسلام تقارو مستحبرو تم مسلمو دحارنه تسراوتو اب كلته كفلو بعبد النشر مستحاد خفال نقص حدا عبد النشر زبال نربت حدا وقنف كفال تمقاقل بكلته تبقسو بتحدد ما بايمان دخف دي ستايز بالكاز من زي مرحكات بصقاماي تحدب يماناي تحدب صقاماي كويدوم نابت غبا نابت غبو وديبوم مالتي هجي ابوتم كريستيان شو ولا قعريدوم تنبرو اتم بقا نابت عردوم اتم سراوت غران كاتو خالو يلوم اتم كريستيان دما كهادمو فتونو جن تمارخو معناتو اب مصابب اب صنعتيم اتيم نيرم مهدم يرخبون دحرزي اتي امام اتم تمارخو رؤسم قرصو عززه يكع خمزي بزيكون بزي حققوا منكع خمز غيرم يمين خمز غيرم دابل كاز خيتي كمزز امسله 10550 ابت اوانتي اب حدا هموت وكال حابد يا كقتلوا خلوا منزن دا سمع عند حدا ابي إساياس كسمع ما قدني بحلاي سلازي دخون خون قرص عززيلو نساتهم كوصلا زخلو منقد عين برتمن ولا حدا كخملو زخ على عين برن تما سلام دما نعاتهم ابتم سفر نعاتهم ابتم سفيرو مم زنبرو غاغاتنا صادفن قتلوهم اتبوتا برساتاتهم فصيمو تخدينو مرغص اغرون عينبرون اب حد خباب تچريم سلازنبر مالت ገሌ ሰባት ኣብቲ ዝባን ጎበዝ ነበሩ ነቶም መምለኽትታት ቆፂሮም ይባሃልዩ እቲ ቁጽሪ ናይቶም ዝተቀትሉ ምሽመኛታቶም 10550 ምዃኑ ተፈሊጡ ካብኣቶም ዋላ ሓደ ዝደሓነ ኣይነበረን ስለዚ እምባር ንስነ ልቦና ናይ ኢሳይያስ ከምቲ ናይ ዓብደላ እስክንርአዮ
እንታይ ዝብል ባብ መቕጻል እቶም ኣስላም ድማ ነተን ከብቶምን ካልኦት ጥሪቶምን ንብረቶምን ኩሉ ዘረፍዎ እቲ ሽዑ ዘረፍዎ ዓቐን ዘይብሉ ክንዲ ዝበሃል ኣይኮነን ይብል እምበኣር ኢሳይያስ ነዚ እንዳሰምዐ እንድሕር ዳዓ ኣቢሲ እንታይ ዓይነት ስነ ልቦና ክመጾ ይኽእል ተጋድሎ ሓርነት ኤርትራ ድማ በዓል ኣቦይ ወልደኣብ ናብ ሃገራት ዕራብ ምስ ከዱ በቃ ደጓነይዎም እዮም ክርስቲያን ብምዃኖም በዓል ሳበ ድማ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዓረብ ስለ ዝኾነት ንዓረብ ኤርትራ ዓረብ ንምግባር ኣካል ዓረብ ክትከውን ንቃልሱ ዘለዉ እንተሰምዐ ሲ እዚ ድፈልጥ እንድሕር ዳኣ ኮይኑስ ከመይ ገይሩ እንታይ ዓይነት ስነ ልቦና ባዕላህና ንመልሶ እንታይ ዓይነት ስነ ልቦና የሓድሮ ኢልና ንግምት ነዚ ንምእራም ድማ ከምታ ሽሚት ድበላ ኤውሮጳውያን ንጀርመናውያን ኣብ ውሽጦም ናይ ተጠንቀቕ ድጉል ፍርሂ ወይ ከዓ ጽልኢ ኣለዎም ዝበሎ ከምኡ ኣብ ነብሲ ወከፍና ንምቕጻል ድማ ኣብዚኣ ድማ እቶም ፖርቱጋላውያን ብዘይቀል ዓለም ንባህሊ ሓበሻ ንኽቕጽል ዓብዪ ውዕለት ዝገበሩ እዮም በቲ ክርስቶፈር ዳጋማ ዝበሃል ዝተመርሑ እሳ ድማ እዛ መጽሓፍ እዚኣ ኣላህኩም ኣንብቡ ንበቡ እዚኦም ኣንጻር ሰራዊት መሓመድ ግራኝ ተዋጊኦም ከም ድስዓር ዝገበርዎ ንሳቶም እዮም በዚ ድማ ኣነ ብሓቂ ከመስግኖም ዝደሊ ሕጂ ኣብኡ ኣብ ገጽ ኣበያ ነበረት ኣብ ገጽ 75 እንታይ ትብል ኣላ ወይስ 77 ዳቕሬታ ገጽ 77 እንታይ ትብል ኣላ ሓደ ብሩስ ዝጸሓፈ ኣብኣ ተጠቒሳ ዘላ እንታይ ይብል ኣቶ ብሩስ ነቶም ደቂ ሃገር ምስቶም ክርስቲያን ዝነብሩ ኣስላም ጀበርቲ ይብሎ ኣቶ ብሩስ ምክንያቱ ስማቶም ኣይፈልጥዎም ነይሮም ብሩስ ቅድሚኦም ዝኸደ መጽሓፍ ጽሒፉ ነይሩ ማለት እዩ ብዛዕባ ሓበሻ ብዛዕባኦም ድማ ኣብ መጽሓፉ ቮሊዩም 3 ገጽ 45 ሰፊሩ ኣሎ ብዛዕባ ምን ብዛዕባ ጀበርቲ ንሱ እንታይ ይብል ንሱ እዞም ሰባት እዚኦም ኣብ ዝተወሰነ ግዜ ከም ቆንስላት ኮይኖም ዝለኣኹን ብኡ መሰረት ከዓ ብኽብረት ዝረኣዩን እዮም ነይሮም ግን ብጠቕላላ ንሳቶም ናብ ሰረቕትን መዳናገርትን እዮም ዝቕየሩ ነይሮም ከም ወከልቲ ናይ ሃገር ሓበሻ ኮይኖም ይለኣኹ እሞ ኣብኡ ምስ ከዱ ድማ ክንድና ሃገሮም ዘገልግሉ ናብ መዳናገርትን እንታይ ዝበላ ቃል ብቓላመታን ናብ ሰረቕትን መዳናገርትን እዮም ዝቕየሩ ሕጂ ኣብቲ እዋን እቲ ንሳቶም እውን ምክንያቱ እንድሕር ዳኣ መስሊምካ ነቲ ኩሉ መበቆልካ او سون كمتسيو باب تاريخ ون تصحفلو اندحر رخيبيا نت كل مننتك استنعقك نعرب ممسالي خات دلي ባህልኻት ንዕቕ ቋንቋኻት ልሕቕ ታሪኽካት ንዕቕ ኢኻ ትኸውን ስለዚ ኣብቲ እዋን ከምኡ እንተኾኑ እውን ምናልባሽ ንዓኣቶም እውን ክትርድኦም ትኽእል ኢኻ ግን እቶም በቲ ሓደ ወገን ድማ እቶም ሓበሻ ማለት ክርስቲያን ማለት እንዲሁ ነይሩ ኣብቲ እዋን እቶም ጀበርቲ ሓበሻ እንዲኦም ሕጂ ናብ ሃገራት ዕራብ ክኸዱ ስለ ዘይበቁ ከም ክርስቲያን መጠን ኣብ መንገድ እኳ ጥራሕ ክበጽሕዋ ስለ ዘይኮኑ ሽዑ ድማ ነፋርስ ትረፍ መኪናውን ዘይነበረትሉ እዋን بحاجرات عرب كأختحلف بحاجرات أسلام كأختحلف سلزنا بركة بزي مخنيات جبرت لقنيرو تم جبرت ما نتهاجرهم ومنات أي نبرو بمغصال ونبار حجي ما جبتات هذا متزلخو حجي سلمنتايو إزي أتحساس باند حرد أخم خوينو ولا أناون إزبال الزي كمتي شميت زبالو نعي أنا بمسرته يا انتاخ
دحان يترفن ولا امبر مالسي كابتي مبقل ناي اب حقوتاتي زخونه هايمانوت قرب اغلسا بيل اب حقوي مخنيات بزي دما ناي بحق اذا مسكنا هايمانوت دس زبلوكو ولا انتي زخونه يخون دس زبلو تخوينو ولا حنتي دبهالو يلو صبو انا حجي سالساي ولدو كنشاي اب حقوي نخنش بزح شجر رخيبيو اتناتو مخناش قلنا عايز ربحان ربحالو مخنياتو كريتيك زخونة تحساس بخ حسب سلز قبرني اتهم دق حوبي أرثوذكس كمتي ناتي بفلا بتعدمت زنوبورو كمتي ناتي عدمه كمتي أنا حسبو زخيل كمتي أنا عدل نتمهرتي كخف تلي زخيل عقمي أي حدرنا ابنو تحدي تقارالاي انتهي بلنسي ابتخبابنا عبدكم سي زنبب سي الناس ابتي غزاخو من دبل حوبتات كان مسمص انا كل زنبب مسرخب ناس غيري مني زناي من برختي ناي اب حقوي نتي اوروباو زخونه كنشا زبحال هايمانوت بخندي مأسرتن قلن سلز تقبله أنا ما بز مخنيات قبللتنت زلن خوين يسمعني نيرو زي تسألوا أنا بعل عبد الله ناي محمد ناي بعل محمد ون مستنا تكرنا كالناس أسأل خلخو كان شاب مخاني و تقي مني نعم نوتوز تقمن ننتايو من هالباش مساتي عب عدنا يكون عب عد عب تخبابي ناس مساتي يزم زلخو كان شاب زي كونو دك حوبي بقات عمي انت زي اليوم مساي زعبيو كم زناتي عد الرخيبهم ناي سنلبونا كريتيك ننفسهم زحطولا حقمي آيات روين خون يزبل السوز تقمن ندماتي أوروباوي هجي كريتيك حسب جميرسي كابتي أوروباوي بالي زيادة بتي عباتها وناب حقوي مللي إيتي حبشا قبل كل خوسي حبشا ترجمو أرثوذكس ناي موسى هايمانوت زلو عب أوريت زيادة زأمن تنتاوي عب تبهلتاتو بزح نايتي نايت تنتاوي بهلتات موسياو تبهلو زصوع هايمانوتو زبل نسو كما عبل كاب دحرت كوصو زمن نمبر نتي ناي كنشا زيادة خمعبلالو كبلالو تي سويدناو بهلي ايبلن مستهيمانوت زت حقف بهللو إذن بقر نتي باتي كنشا بمخاني يعقب مخنياتو بزح سلازبر هالي انت نابت منغست سماين دحر عقوين مو بعل بحقوتاتي خاب بحقوي انتي زلو ابو نعو بعل سلومون يقم زبالو ابو إنا هنرخب مس بعل ابراهام ابت منغست السماي تخوينو بمنم عينت كال بوتا الو نعين خنشا بخون بغزا قيرو እግዚአብሔር አምላክ ይለ ያአምንን በዚህ ምክንያት ድማ ነቲ በቲ ሃይማኖታዊ ከንሻ ምዃናይ ዕጉብ ወይ ከዓ ሕቡን ምክንያቱ ክሪቲክ ሓሲበ ብንመበቆለይ ክብረት ከም ዝህብ ንታሪኸይ ክብረት ክህብ ዘኽኣለኒ እዚ ኤውሮጳዊ ኣተሓሳስባ እዩ ነቲ ኣፍሪቃዊ ባህለይን መንነተይን ታሪኸይን ከም ቀልጢፈ ኸለል ምናልባት ሕጂ ብዙሓት ንኣሽቱ ነዚ ዘለለይዎ ክህሉ ከም ዝኽእሉ ይለኣምን ግን ምስቶም መሳተይ ከተሓሳስቡ ከለኹም ልክዕ ከምዚ ዝኾነ ብክሪቲክ ሕጂ ድማ ካልእ ሃይማኖቱ ምስልምና እንድሕር ወሲድና እስላማይ ብምዃኑ ይተሓበን ግን ግድን ድዩ ነቲ መንነቱ መበቆሉ ክኽሕድ ወይ ከዓ ክናእስ ካብዚ ብምርኳስ እየ እምበኣር ኣነ ዋላ ይኽበድ ለስታይ ዝብሎ ዘለኹ እምበኣር ዳሕና ብትንታእሽሙ ክኣቱ ብዛዕባ እቲ ናይቶም ባህልታት ክርስትናን ምስልምናን ዝበሎ ኢሳያስ ድማ ከምኡ ተሓሳስባ እንተሓድሮስ እንታይ እሞ ከም ርዱእ ክውሰድ ኣለዎ ዘብለኒ ዘሎ ሕጂ ኣብ ገርሃርድ ድማ እዛ መፅሓፍ እዚኣ ከኣላወ እዛ ገርሃርድ ብኣካል ከይዱ ካብ ሃፀይ ናይ ጀርመን ኣላልያው ነይረ ቅድሚ ሕጂ ላልየ ነይረ ምስ ካብ ቪልሄልም
ኤርስተ ይመስለኒ ከይተላእኹ ናብ ሃፀይ ዮሃንስ ከይዱ ምስኦም ዝተዘራረቦም ብሃፀይ ዮሃንስ ድማ መጀመርያ ግዜ ኣወንታዊ ኣብ ሃገር ሓበሻ ዝተፈጥረ ኢሉ ዝመስክሮ ኣሎ ብዚ ስለዚ እንታይ ይብልከ ኣብ ገጽ 71 ክንሪና ብዛዕባ ዞም ባህልታት እዚኦም እንታይ ይብል በዚኣ ኸዓ ዝብል ዘለኹ ኣነ ኣብዚኣ ነታ ዝብላ ዘለኹ ትድግፍ ኮይና ትስማዓኒ ኸ እንታይ ኣላ እቲ ኣስላማይ ኢሉ ብካብ ሃይማኖት ዝምንጩ ስምዒት ጥራሕ እዩ ዝግዛእ ስለዚ እቶም ዝመስሎሙ ተጋሩ ብናይ ሃይማኖት ዝመንጨወ እምነቶም ዘይመስሎሙ ተጋሩ ንግራኝ የሕሊፎም ሂቦሞ እዚ ስነ ልቦና እዚ ኣባና ክመጽእ ኣለዎ ብዘበን እዚ ነዚ ድማ ክንሰግሮ ኣለና እንታይ ዝብል ዘሎ እቲ ኣስላማይ ብካብ ሃይማኖት ዝምንጩ ስምዒት ጥራሕ እዩ ዝግዛእ ኢልዎ በዚ ድማ ደረቐኛ እዩ ንደጊኡ ካዩ እምበር እቲ ኣብ ዓደብኡ ዘለዎ ፍቕሪ ሓቅነት ዘይብሉ እዩ እዚ ከዓ ዘሕዝን እዩ ከመይና ንብል ዘለና በዓል ሳበን በኣር ከይዶም ብዛዕባ ሃገር ኤርትራ መንነታ ቅርስታታ ታሪኻታ ናይ ብዙሕ ዓመታት ታሪኻ ዘይኮነ ዓረባዊት ምዃኖም እዮም ምክንያቱ እንታይ ዝብሎ እቲ ኣስላማይ ብካም ሃይማኖት ዝምንጩ ስምዒት ጥራሕ እዩ ዝግዛእ በዚ ድማ ደረቐኛ እዩ ንደጊኡ ካዩ እምበር እቲ ኣብ ዓደብኡ ዘለዎ ፍቕሪ ሓቅነት ዘይብሉ እዚ ከዓ ዘሕዝን እዩ በዚኦም ከዓ ሓቂ እየ ዝብሎ እቲ ሓቂ ዝበልክዎ ድማ ክዛረብ ኣለኒ ሓቂ ኮነን እንድሕር ኢልና ክእረም ይኽእል እየ እምበር ኣብዚ ንትግራይ ንምጽናት ኢሉ እዚ ቁሩዕ ትግራዋይ ኢሳያስ ዝመደቦ እቶም ኣስላም እቶም ኣንጻሩ ዝነበሩ መብዛሕትኦም ወገን ምስ መንግስትና ኢና ተባሂሉ ምክንያቱ ዝበዝሑ ተጋሩ ወይ ከዓ ክርስቲያን ኣብ ትግራይ ስለ ዘለዉ ስድኮምና ኢልካ መሸንቆቋ እንዳራቕካ መሕነቒ ዝገብሩሉ ዝነበሩ ሓደ ምስክርነት ናት ነዚ ንሕለፎ ንቕላዓዮ ኮፍ ኢልና ንዘራረበሉ እዩ ዘሎ እቲ ጉዳይ ብምቕጻል መርትዖታት ኣቶ ቀንዲ ናብ ዝብፅሕኒ ዘሎ ድማ እቲ ኣቶ ሰናይ ዝበሎ ተኣስላም ውፅዓት እዮም በዞም ተጋሩ ንዝበሎ ዘቕርቦ ዘለኹ መርትዖታት ተጋሩ ሓበሻ ንመንነቶም ንባህሎም ተኸላኺሎም ዳ እምበር ንዝኾነ ባህሊ ይትረፍ ስነስላም ነስላም እውን ከምኡ ነስላምሲ ንሃገር ባህሊ ዓረብ ከዳኽሙ ኢሎም ወሪሮም ዝበሃል ከምቲ ወሪሮም ዝበሃል ግራኝ እውን ሓደ ምስክር እዩ ዝበሃል ግን ክመጽእ ዝኽእል እዩ ማለት ኣብቲ ናይ ኣብ ብዙሓት መጽሓፍቲ ታሪኽ እዩ ዝርከብ እቲ ዓረብ በዓል ወይ ከዓ ምስልምና ምስ ቱርኩ ዝተገብረ ምስ ግብፂ ዝተገብረ እዚ ኩሉ ከምኡ እዩ ያም ኦኬ ኣብ ሓንቲ ኣብ ገጽ 187 እውን ኣላ ኣብዚ ዝረኣኽዋ ሳኻ ክሪኣ እየ ብዛዕባ ብዛዕባ ምስልምና ትባህል ዓረብ እንታይ ዝብል እቶም ዝመስሎም ሓበሻ ኩሉ ግዜ ኣብ ጎኒ እቶም ጋኖት ኣስላም ጸላእቲ ኣንጻር ዓደቦኦም ዝዋግኡ ኣንጻር ዓዶም ኣቦኦም ምስ ተላዕሉ ምስቶም ተላዕሉ ንሳቶም እውን ኣብ ጎኒ ወይ ከዓ ምስቶም ጓኖት ኮይኖም ኣንጻር ዓደቦኦም ክዋግኡ ኩሉ ግዜ ድልዋት እዮም ነይሮም ኩሉ ግዜ ድልዋት እዮም ነይሮም እዚ ንዓኣቶም ምንም ዘየማትእ ዳቕሬታ እዚ ንዓኣቶም ምንም ዘየማትእ ሕቶ ዘድልዮ ቅቡል እዩ ነይሩ ድሕር ደኣ ኣንታ ሰላማይቲ ሃገር ንሓበሻ ክትወራ እንድሕር ደኣ ኮይና ሎሚ በዓል ግዜ ተቐይሩ እዩ እምበር እንድሕር ደኣ ኮይና እቶም እስላም
ኣንጻር ዓደቦኦም ንኽዋግኡ ነዚ ዘማት የብሉን ሕቶ እውን ገለን ዘድልዮ ነክፈረግ ዘድልዮ ኣይነበረን እዚ ንዓኣቶም ምንም ዘማት ሕቶ ዘድልዮን ቅቡል እዩ ነይሩ ኢሎም ማለት ብመሰረት እምነቶም ኣንጻር ሓደ ክርስቲያን ዝኾነ ገዛኢ ንክዋግኡን ህይወቶም ክኸፍሉን ቅቡል እዩ ንዓኣቶም ከምዚ ዝኣመሰለ ዝብል ብዛዕባ ሓበሻ ንሃገር ዓረብ ገይርዋ ዝብል ግን ክመጽእ ዝኽእል ኣይመስለንን የለን ድሕሪ ኣልዩ ድማ ብፍላይ ኣቶ ሰናይ ይንገረና ካብኡ ተረፈ ግን ያ ከምዚ ሓዋዊስካ ዝግበር ምንም ሓቅነት ንዘይብሉ ስእልና ክንሰምዖ ኣይንኽእልን ይብሰል እየ ዝብል ዘለኹ ሓንቲ ድማ ብዚ ድማ ሙሲንገር ከዓ እታ መፅሓፍ ሙሲንገር ካልኣይቲ ሕታም እዚኣ ዘላ ሕጂ መፅሓፍ ሙሲንገር ድማ ፍልጥቲ እያ ናይ ብሓቂ ብዘይቀር ዓለም እዛ መፅሓፍ እዚኣ ድማ ሙሲንገር ከምቲ ዝተባህለ ኣብ ከረን ጓል ቦጎስ ተመርዒው ልዕሊ 20 ወይ ከባቢ 20 ዓመታት ነቲ ከባቢ ዘጽንዐ እዩ ሕጂ ሓደ እዋን ኣብ ዝገበሮ ናብ ከባቢ ከረን ክጓዓዝ ከሎ ናብ በዓል ሓልሓል ምስ ደየበ ኣብኡ ሓንቲ ዓባይ ቤተ ክርስቲያን ዝነደደት ረኺቡ ቤተ ክርስቲያን ማርቆስ እያ ትበሃል ነይራ ሕጂ ብዛዕባኣ እንታይ ኣብዚ ኣስፊሩሎ ንርኤ እንታይ ይብል ብሰለስተ መስከረም ነታ ብድሕሪ እቲ ዓዲ ዝነበረት ቤተ ክርስቲያን ክርእያ ከድኩ ንሳ ኣዝያ ዓባያ 4 ኩርናዕ ኣለዋ እቲ መንደቓ ካብ 2 ክሳብ 3 ጫማ ገና ኣይፈረሰን ዘሎ ይብል እቲ ማዕጾ ኣብ ወገን ምዕራብ እዩ እቲ መቐደሲ ገና ጽቡቕ ፈሊኻ ክትርእዮ ትኽእል ኢኻ እቲ መቐደሲ ነዲዳ ክንሳ እቶም ማዕኑድ ሓዊ ብመጠኑ በሊዕዎም እዩ እቶም ከም ባህሊ ሓበሻ ከም ቃጭል ዘገልግሉ ረቀቕቲ ኣእማን ኣብዞም ዝሓለፉ ቀረባ መዓልትታት ጠፊኦም እዮም ሕጂ ከም እንዳገበርካ ይጠፍእ እቲ ባህሊ እታ ቤተ ክርስቲያን ዝነበረት ከምቲ ባህሊ ሓበሻ ብመቃብር ዝተኸበት እያ ነቶም ቀጠልያ ዝኾኑ ኩጀታት ነቲ ብዙሕ ማይ ዘለዎ ቦታታት ብጽቡቕ ስርናይን ስገምን ዘራእቲ ዝተሸፈኑ ግራሁ ኣብዛ ንእሽቶ ክልልቲ ቦታ ነቲ ከበሳዊ ኣብ ተሓልሓል እያ ማለት እዩ ነቲ ከበሳዊ ሕርሻ እተንጸባርቕ ክርኢ ደስ እኳ እንተበለኒ ብሓሳባት ግና እታ ዑና ቤተ ክርስቲያን ብመቃብር ናይቶም ኣብዚኣ ነቕልብ ሕጂ እታ ዑና ቤተ ክርስቲያን ብሓሳባት እንዲ ዝሪኣ ዘሎ ብሓሳባት ግና ምንታይ ተዋሒጡ ተኸባቢ ደስ ደብለ እኻልን ገለን እኳ እንተረኣየ ብሓሳባት ከዓ እታ ዑና ቤተ ክርስቲያን ብመቃብር ናይ እቶም ንብዙሕ ወለደታት እያ ትብል ብመሰረቶም ዝነበረት ተኸቢባ ቶም ሰብሲ እታ እምነቶም መሰረት እምነቶም ዝነበረት ተኸቢባት መቃብሮም ሕጂ ግን እቲ ጽሩይ ኣብዚ ኣልማንስቶ ብል ሕጂ ግን እቲ ጽሩይ ኣፍሪቃዊ ባህሎም ተወጊዱ እቶም ኩሎም ካብ ቀደም ኣብዚ ዝነበሩ ይትረፍዶ እቲ ታሪክ ሃይማኖቶም ሲ እታ ስሞም እኳ ፈጺማ ዘይትርከበላ እዚ ሓድሽ ሃይማኖት ድማ እንታይ ምስልምና እዩ ንዝነበረ ከም ዘይነበረ ገይሩ ንርእሱ ነባሪ ብምዃኑ ኣተሓሳሰበን ስለዚ ኣነ ነዚ ክሰምዕ ከለኹ ኣነ ንገዛእ ርእሰይ ነቲ ነባሪ ኣነ ዋላ እኳ ናይ ኤሮጳዊ ሃይማኖት እንተወሰድኩ ነቲ ነባሪ ዝኾነ መንነት ናይ ኣባ ሓጎታተይ ሓበሻ ክጽዋዕ ከለኹ ርኢ ደበለኒ ንዓይሲ ሓበሻ ዲኻ ኢሉ እዩ ዝሓተኒ ሓደ ካብቲ መሕተትየ እዩ ንሱ ስለዚ እሱ መለዮ ኣሎ ምእሲ ወደናዊ ባህሊ ይኮነን መለልየይ ናተይ ሃይማኖተይ እወ ዕጉብ እየ ከዓ ካብኡ ግን እወ ክሰርሕ እንድሕር ዳኣ ኮይነ ነቲ መበቆለይ ዝኾነ ከምታ ዝበልክዋ ድማ መንግስቲ ሰማይ ድማ ካብቶም መበቆለይ ዝኾኑ ካብ በዓል ኣቦይ ሰሎሞን በዓል ያቀም በዓል ያሬድ
ኣብኣ ምስ በዓል እብርሃም በዓል ይስሐቅ በዓል ያዕቆብ ወይከዓ በዓል ያዕቆብ በዓል ይስሐቅ በዓል እብርሃም ኣብኣ ኢና ክንራኸብ እምበር ናይ በይነይ ሕጓ ክፍልላትኒ ኢላ ኢለ ኣይኣምንን እቲ ባህለይ እምበኣር ብምንም ዓይነት እዚኣቶም እቶም ስወደናውያን ጌና ኣረሚን ከለዉ ኣብ ሓጎታተይ ግን ወይከዓ እቲ መበቆለይ ዝኾነ ህዝቢ ግን ኣብቲ ሓደ ኣምላኽ ዝበሃል ይኣምን ነይሩ እዩ በዚ ድማ ሙስያዊ ተባሂሉ እዩ ዝፅዋዕ ሙስያዊ ሃይማኖት ምዃኑ ክገልጽ እየ ዝፅዕር እምበር ስወደናዊ መንዩቕ ተቐዳማይ ከንሻ ድኾነ ክገልጽ ብዙሕ ኣገዳስነት ብክሳዕ ክንዲዚ ኣየገድሰኒ ንዓይ ንማለት ስለዚ በዚ ክሪኦ ከለኹ እታ ናይ ሽሚት ዝበላ እወ ኣብ ውሽጠይ መሰረት እንታይ እዩ ዝብል ዘሎ እዚ ምስልምና ዝበሃል ሓድሽ ሃይማኖት ሲ እቲ ጽሩይ ኣፍሪቃዊ ባህሊ ኣወጊዱ ነቲ ናይ ሓበሻ ባህሊ እቶም ኩሎም ካብ ቀደም ኣብዚ ዝነበሩ ይትረፍዶ እቲ ታሪኾም ሲ እታ ስሞም እኳ ፈጺማ ዘይትዝከረላ ካብ ዝፈርህ ኣነ ብሓቂ እንድሕር ደኣ ኣቶ ሰናይ ድማ ዝርድኦ ተኾይኑ እቲ ሓበሻ ክፈርህ ወዮ ድማ ደኣ ኣብ ጎንፂ ተሰማሚዕኩም ምስቶም ነቶም እስላም መሃብዎም ዕድል ሽዑ ድሓራይ ክትፈርህዎም ኢኹም ንዓኣቶም ድሓር ምስቶም ደቂ ከበሳ ዘለኹም ሓማስ እንዳ ኣኩሉ ግዛይዶ ሰራያ ዶ ከተጥፍዎ ኢኹም መሊሽኩም ድማ ናብቲ ምስቶም ተጋረውን ክትመሓያዘው ኢኹም መሊሹ ከዓ ድማ ኣይተጋሩን ድዮም ነዞም እስላም እዚኦም ዕድል ከሊኦም ኣብ ኤርትራ ሰላም ዘዳኽምዎም ኢሉ ሓድሽ መድረኽ ናይ ጎንፂ ይፈጥረልና ስለዚ ከምኡ ኣይ ንደልን ካብኡ ክንወፅእ እንድሕር ደኣ ኮይንና እዚ ንብሎ ዘለና ወይ ከዓ ታሪኽና መንነትና ፈሊጥና ንንቃሕ ትርጉም ናይ ህይወት ዜጋዊ ቅድሚ ኩሉ ኣብ ኤርትራ ዘሎ ኣብ ኤርትራ ሃገር ኣብ ዓለም ዘላ ኤርትራ ኣብኡ ከመይ ገይሩ ማዕርነት ሃይማኖት የብሉ ወገን የብሉ ዓሌት የብሉ ኣውራጃ እዚ ዘጸይእ የብሉ ከምኡ ጌርና ከመይ ጌርና ንነብር እንተን ዝምህረና ኣቶ ሰናይ ከመይ ምገረመ ስለዚ እንታይ ዝብል ብምቕጻል ወዲአያድ እንታይ ዝበለ ይትረፍዶ እቲ ታሪኽ ሃይማኖቶም ሲ በዚ ኣነ ሕጂ ብዘይቀል ዓለም ታሪኽ ሃይማኖት ናይ ስዊድን ዘይኮነ ዘገድሰኒ እቲ ሙስያዊ ዝኾነ ታሪኽ ሃይማኖት ሓበሻ እዩ ዘገድሰኒ ከም ባህሊ እምበር ከንሻ ኮይነ እንዴ መንግስተ ሰማይ ድማ ብምንም ዓይነት ተጠራጥረኒ የብለይን ብዙሕ ኣብዛ ዓደይሲ ብሰላም ዘይረኸብ ኩላ እታ ዝያዳ ትሕምመን እምበር ናይ መንግስተ ሰማይ ብዙሕ ዘጠራጥር የብለይን ኣምላኽ ይመስገን ወረ ካብቶም ምሩጻት ኢና እዮም ዝብሉ ኣቦታትና ሲ ዝተሰበኽና ኣይኮናን እዮም ዝብሉ ስለዚ ካብቶም እተሰብኩ ስወደናውያን ሲ ከመይ ገረበቶም ተመሪጽና ኢና ዝብሉ ብሓጎታተይ ግዳ ዘይሕበን ስለዚ እሱ እዩ ዘገድሰንን ማለት እየ ስለዚ እንታይ ዝብሎ ይትረፍዶ እቲ ታሪኽ ሃይማኖቶም ሲ እታ ስሞም እኳ ፈጺማ ዘይትርከበላ እዚ ሓድሽ ሃይማኖት ንዝነበረ ከም ዘይነበረ ገይሩ ንርእሱ ነባር ብምዃኑ ኣተሓሳስበኒ እሱ እኳ እዚ ቨርነር ሙሲንገር እኳ ከምዚ ዘተሓሳስቡ በቲ ታሪኽ ኣብ ሓጎታትና ወይ ከዓ ብሓጎታተይስ ከመይ ግዳን ዓይ ዘተሓሳስበኒ በዚ ከዓ እቲ ህዝቢ ካብቲ መበቆሉ እናረሓቐ ክኸይድ ወይ ከዓ ካባና እንዳረሓቐ ክኸይድ እዩ ዝበሎ እዚዩ ከምዚ ገይሩ እዩ ደኣ ከመይ ገርና ብሰላም ክንነብር ንኽእል እቶም ሃይማኖት ምስልምና እውን ኣትዩ ድሒሩ እዩ ከዓ ኣትዩ ክምህረና ምተገብአ እምበር ከምዚ ገይሩ እንታይ ሽሙ ከብለና ኣይ ምተገብኦን ባህላይ ኣቶ ሰናይ ያ ስለዚ እምበኣር ሕጂ ምናልባሽ ኣብታ ትመጽእ ጌና ሓንቲ መጨረሽታ ክትከውን እያ ትኸውን እቲ ኣወዳድቓ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ እቲ ዓርሞሽ ዝኾነ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ
ከምቲ ኣቶ ወይ ከዓ ከምቲ ሰብ ዘውርዮ ወይ ከዓ ኣቶ ሰናይ እውን ዝበለና እቶም መውደቕቱ እቶም ተጋሩ ዝበለና ሓቅነት ከም ዘይብላ ክገልጻ ሽዑ ካብ እቲ ብዛዕባ እቲ ትምህርቲ ናይ ኣቶ ሰናይ ዝነበረ ክውድእ ኸውን ኢለ እየ ዝኣምን ስለዚ ንሕጂ ኣብዚ ይኣኽለኒ ሰናይ መዓልቲ ክገብረልኩም እኒ